ئامېرىكا ۋە بەزى ياۋروپا دۆلەتلىرى خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان زۇلۇم سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلغان بۈگۈنكى كۈندە، ئىسلام دۇنياسىنىڭ، بولۇپمۇ تۈرك دۇنياسىنىڭ سۈكۈتتە تۇرۇۋاتقانلىقى تۈركىيەدىكى بىر قىسىم ئاممىۋى تەشكىلاتلارنى ئويغا سالماقتا. شۇ سەۋەبتىن تۈركىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى تۈركىي جۇمھۇرىيەتلەردە، جۈملىدىن تۈركىيەدە ئۇيغۇر داۋاسىنى قانداق قىلىپ تېخىمۇ يۇقىرى پەللىگە كۆتۈرەلەيمىز؟ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ۋە تۈركىيە ھۆكۈمىتىگە تەسىر كۆرسىتىش ئۈچۈن تۈركىيەدە قانداق كونكرېت خىزمەت قىلىش لازىم دېگەندەك سوئاللارغا چۈشكەن پىكىرلەرنى رەتلەپ، قىسقا دوكلات تەييارلاپ چىققان. ھەمدە 1-ئاۋغۇست كۈنى باشقا ئۇيغۇر تەشكىلاتلىرىغا ۋە ئۇيغۇر مەسىلىسىنى قوللاۋاتقان تۈرك ئاممىۋى تەشكىلاتلىرىغا يوللاپ بەرگەن. بۇ دوكلات 5-ئىيۇل كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپىسى، ئۇيغۇر ئاكادېمىيەسى ۋەقپىسى، تۈرك سىياسەت تەتقىقات ۋەقپىسى ۋە خەلقئارا ياش بىلىم ئادەملىرى تەشكىلاتىنىڭ يېتەكچىلىرى ھەم باشقا كۆپ ساندىكى ئاممىۋى تەشكىلات مەسئۇللىرى، ئۇنىۋېرسىتېت ئوقۇتقۇچىلىرى ئىشتىراك قىلغان چوڭ يىغىندا چۈشكەن پىكىرلەر ئاساسىدا تەييارلانغان. خاماس رەھبىرى ئىسمائىل خانىيە ئۈچۈن تۈركىيەدە دۆلەت بويىچە ماتەم جاكارلىغانلىقىنى تەنقىد قىلغان ئۆكتىچى زەپەر پارتىيىسىنىڭ رەھبىرى ئۈمىد ئۆزداغ مۇنداق دېدى: 33 ئەسكىرىمىز رۇسىيە ئۇرۇش ئايروپىلانلىرى تەرىپىدىن بومباردىمان قىلىنىپ شېھىت بولدى. مەملىكەتلىك ماتەم ئېلان قىلىنمىدى. تۈركىيە ماتەم ئېلان قىلغان كىشى خىتاي زىيارىتى جەريانىدا شەرقىي تۈركىستاندا زۇلۇم يوق دېدى. ھېچقانداق ئەرەب دۆلىتىدە دۆلەت ماتەم ئېلان قىلىنمىدى. ئۆزبېكىستان ستاتىستىكا ئىنستىتۇتى 2024-يىلنىڭ ئالدىنقى 6 ئېيىدىكى ئىقتىسادىي سانلىق مەلۇماتلارنى ئېلان قىلدى. ئورگان ئېلان قىلغان سانلىق مەلۇماتقا قارىغاندا، بۇ يىل 1-ئايدىن 6-ئايغىچە ئۆزبېكىستان 1 مىليارد 500 مىليون دوللارلىق توقۇمىچىلىق مەھسۇلاتلىرىنى ئېكسپورت قىلغان. تەييار توقۇمىچىلىق مەھسۇلاتلىرى ۋە يىپ ئېكسپورت قىلىنغان توقۇمىچىلىق مەھسۇلاتلىرى ئىچىدە ئەڭ كۆپ ئۈلۈشنى ئىگىلىگەن. خىتاينىڭ شەنشى ئۆلكىسىدە 2 ھەپتە بۇرۇن بىر يۇقىرى سۈرئەتلىك تاشيولدىكى كۆۋرۈك ئۆرۈلۈپ چۈشكەن بولۇپ، ھازىرغىچە ئۆلگەنلەرنىڭ سانى 38گە يەتكەن، 24 كىشىنىڭ ئىز-دېرىكى بولمىغان. بۇ ھادىسە 19-ئىيۇل كۈنى يۈز بەرگەن بولۇپ، خىتاي تاراتقۇلىرى 2-ئاۋغۇست جۈمە كۈنىگىچە 38 كىشىنىڭ جەسىتىنى تاپقانلىقىنى خەۋەر قىلغان. ئەينى ۋاقىتتا كۆۋرۈكنىڭ 40 مېتىرلىق قىسمى ئۆرۈلۈپ كەتكەن بولۇپ، 25 ماشىنا كۆۋرۈكتىن چۈشۈپ كەتكەن. پارىژ 2024-يىللىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىدە جىنس ئۆزگەرتكەنلەر تالاش-تارتىش ياراتماقتا. 3-ئاۋغۇست كۈنى ئۆتكۈزۈلگەن ئاياللار 66 كىلوگراملىقلار بويىچە بوكس مۇسابىقىسىدە تۈركىيە ماھىرى بۇسېناز سۈرمەنىلى جىنسى ئۆزگەرتىلگەن تايلاندلىق ماھىر جانجىم سۇۋاننافىنغا يېڭىلىپ، چەيرەك ھەل قىلغۇچ مۇسابىقىدە شاللاندى. بۇسېناز سۈرمەنىلى 2021-يىلى توكيودا ئۆتكۈزۈلگەن ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىدە چېمپىيون بولۇپ، ئالتۇن مېدال قازانغان ئىدى. فىلىپپىن بىلەن ياپونىيە جەنۇبىي دېڭىزدا خىتايغا قارشى تۇنجى قېتىم بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. فىلىپپىن بىلەن ياپونىيە 2-ئاۋغۇست جەنۇبىي دېڭىزدا تۇنجى قېتىم بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن بولۇپ، بۇ ئىككى دۆلەتنىڭ خىتاينىڭ رايوندىكى زومىگەرلىك قىلمىشلىرىغا قارشى ئەڭ يېڭى ھەمكارلىقى بولۇپ ھېسابلىنىدىكەن. بۇ قېتىمقى مانېۋىر فىلىپپىننىڭ ئىگىلىك ھوقۇقلۇق ئىقتىسادىي رايونىدا ئۆتكۈزۈلگەن بولۇپ، بۇنىڭدىن 2 كۈن بۇرۇن فىلىپپىن بىلەن ئامېرىكا دېڭىز ئارمىيەسى جەنۇبىي دېڭىزدا ئوخشاش بىرلەشمە دېڭىز مانېۋىرى ئۆتكۈزگەن. مانېۋىرنىڭ مەقسىتى جەنۇبىي دېڭىزدا خىتاي بىلەن بولغان كەسكىن ۋەزىيەت كۈچەيگەن ئەھۋالدا ئىككى دۆلەت قوشۇنلىرىنىڭ ماسلىشىپ ھەرىكەت قىلىش ئىقتىدارىنى كۈچەيتىش ئىكەن.